محاذ تي روان، منهنجو پير آهي مرتضيٰ. او مشڪل ڪشا حاج تي روان، منهنجو پير آهي مرتضيٰ. او ياد آ مون کي فرمان مصطفيٰ، ياد آ مون کي فرمان مصطفيٰ، منهنجو پير آهي مرتضيٰ. نعره حيدري. سرور جو وفادار آ سرور جو وصي آ، اي دشمن حيدر وڃي پنهنجن کان پڇي آ. سرور جو وفادار آ سرور جو وصي آ، اي دشمن حيدر وڃي پنهنجن کان پڇي آ. ڪير ها ڀڳا ڪنهن ڪئي وفا، منهنجو پير آهي مرتضيٰ. نعره حيدري. فرمان مصطفيٰ، منهنجو پير آهي مرتضيٰ. هن مصرعي جو جيڪو ٻيو مصرعو آهي هن قصيدي جو اهو بهتر آهي ته ان جي مان توهان کي سمجهاڻي سمجهايان جيڪو جناب سلمان فارسي ٻڌائي ٿو. ته هڪڙو زنده ماڻهو امام جن اڳيان پيش ڪين، کٽ سمهايو ته ملا هي مري ويا آهن، جنازو توهان پڙهايو. امام جن فرمايو ته توهان کي ڄاڻڻ گهرجي ته مان علي آهيان، ته به انهن قسم کيا ته مولا جو پاڻ واقعي مري ويو آهي. امام جن فرمايو ته هن جو پيء ڪير آهي؟ جناب سليمان مسڪرائي فرمايو ته مولا توهان جي دشمن جو ڪو پيء هوندو آهي ڇا؟ ته مولا علي السلام فرمائن ٿا سليمان مان علي آهيان سڀ ڄاڻان ٿو پر هڪ حجت تمام ڪرڻ ٿو چاهيان. هڪڙو بزرگ ٻاهر آيو چي مان هن جو پيء آهيان. ملا جن هن کان اجازت ورتي، ٽي دفعا جن اجازت ورتي ۽ تڪبير جنهن مهل بلند ڪئي ته هن جو اتي ئي ساهه ختم ٿي ويو همراهه جو. نماز جنهن مهل ختم ٿي بس ٿي ته امام جن وڃن پيا پيا پٺيان امام جناب سليمان جناب سلمان وڃن ته امام پٺيان پيا نظر پٺ ٿي وڃن همراهه پٺ ٿي وڃن. ته هنن هن کي سمجهائي ڇڏيو ته جڏهن نماز ختم ٿيندي ته کنگهندا تون سمجهي وڃجانء نماز ختم ٿي آهي ته اٿي پئجانء. هنن کنگهڻ شروع ڪيو، اٿي ئي ڪونه ڪو. چون ٿا، اٿ، اٿ، هاڻي زنده هجي ته اٿي نه. ته جناب سليمان وڃن هوڏي پيا ڏسن، هوڏي پيا هنن کي ڏسي ڪري مسڪرائي فرمائي ٿو ۽ شاعر پنهنجي شاعري جي انداز ۾ هن جا لفظ بيان ڪيا آهن جناب سليمان جا، چئي ٿو. ڪنهن کي بڻائي بادشاهه ڪنهن جو بخت سنواري، اهو ڪونه ڪڏهن اٿندو جنهن کي مرتضيٰ ماري. نعره حيدري. ڪنهن کي بڻائي بادشاهه ڪنهن جو بخت سنواري، اهو ڪونه ڪڏهن اٿندو جنهن کي مرتضيٰ ماري. حيدر جي دشمني هن جي بڻي سزا، منهنجو پير آهي مرتضيٰ. او يار فرمان مصطفيٰ، منهنجو پير آهي مرتضيٰ. هن قصيدي جا جيڪي باقي ٻه مصرع آهن، ان ۾ شاعر جيڪو آهي انهن کي ڳالهايو آهي جن جيڪو آهي سو سائين زهران جو حق کاڌو ۽ رسول پاڪ کي جيڪو آهي قلم هن جيڪو آهي سو ڪاغذ انهن کي ان سان مخاطب آهي. ڇا ٿو چئي شاعر ان کي؟ ڪاغذ قلم نه تو ڏنو تو تي بيشمار ٿئي اي منڪر حيدر. ڪاغذ قلم نه تو ڏنو تو تي بيشمار ٿئي اي منڪر حيدر تنهنجو خانو خراب ٿئي تا حشر پئي تو تي لعنت ڪبي ٿو ڪا منهنجو پير آهي مرتضيٰ او ياد آ مون کي فرمان مصطفيٰ منهنجو پير آهي مرتضيٰ. حيدر کي ڇڏي پاڻ وڃي تختدار ٿئين، زيرا کي تون رجائي نسل خراب ٿئين. ڇا ٿو چئي شاعر؟ حيدر کي ڇڏي پاڻ وڃي تختدار ٿئين، زيرا کي تون رجائي نسل خراب ٿئين. اعظم ڪندو پيو جيڪو آهي حق بيان، منهنجو پير آهي مرتضيٰ. مون کي فرمان مصطفيٰ، منهنجو پير آهي مرتضيٰ. نعره حيدري.